مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، ملک ءَ انسانی حقانی ہلاپ ورزی ءِ بابت ءَ عمران خان ءِ بیان مہلوک ءَ گمراہ کنگ ءَ انت۔ عمران خان ءَ میان استمانی میڈیا ءَ وتی ہالتراں ردیں بیان دئیگ ءَ 9 مئی ءِ ویلاں پد ءَ گمراہ کنوکیں بیان دئیگ ءَ انت۔ عمران خان ءِ مول ءُ مراد ریاست ءِ سرا پریشر کنگ انت۔ مزن وزیر شہباز شریف ءُ پی ڈی ایم ءِ سروک مولانا فضل الرحمان ءِ نیام ءَ گند ءُ نند بوتگ۔ گند ءُ نند ءَ ملکی سیاسی جاورانی سرا گپ ءُ تران بوتگ۔ مولانا فضل الرحمان گوں مزن وزیر شہباز شریف ءَ گند ءُ نند ءِ واستہ ماڈل ٹاؤن ءَ سر بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوں مولانا فضل الرحمان ءَ گوں بچت ءِ بابت ءَ شور ءُ سلاہ کتگ۔ پاکستان ڈیموکریٹک موومنٹ ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوشتگ، ما لوٹیں کہ ملک ءَ گچین کاری بہ بیت، گچین کاریانی بابت ءَ ہواریں فیصلہ کنیں، ملک ءِ سرا نوکیں پٹی کت نہ کنیں، ہما کہ ملک ءِ واستہ شر انت، ہما کنگ بیت۔ 2018 ءِ گچین کاری ہچ وڑا قبول کنگ نہ بنت۔ 2017 ءَ پد ملکی معیشت گروتھ کپگ، ملک ءَ اے حالات ءَ کئے سر کتگ؟ کے الیکٹرک ءِ نجکاری ءِ ہلاپ ءَ جماعت اسلامی ءِ کیس، سپریم کورٹ ءَ گوشتگ کہ معاشی معاملہاں مداخلت نہ کنیں۔ چیف جسٹس عمر عطا بندیال ءِ سروکی ءَ سئے رکنی بینچ ءَ کیس گوش داشتگ۔ جسٹس اطہر من اللہ ءُ جسٹس عائشہ ملک اے بینچ ءِ بہر بوتگ انت۔ دری کارانی بنجاہی وزیر بلاول بھٹو زرداری ءَ گوشتگ، عراق ءِ تر ءُ تاب ءَ باز وشی بوتگ، پاکستان ءُ عراق ءَ ہمک گرانیں وہد ءَ یک دومی ءِ ہمراہداری کتگ، پاکستانی زیارتیانی مزنیں کساسے ہمک سال عراق ءَ کایاں، امیت کناں کہ دوئیں ملکیانی سیادی گہتر بنت۔ پاکستان تحریک انصاف ءِ سندھ اسمبلی ءِ باسک ملک شہزاد اعوان ءَ پارٹی یلہ دئیگ ءِ جار جتگ۔ آئی ءَ گوشتگ، 9 مئی ءِ ویلاں من ءَ باز دلپدر کتگ۔ پاکستان ءِ فوج ءِ سرا ارش ءُ تنصیباتانی سرا ارش ہچ وڑا اوپار کنگ نہ بیت۔ سپریم کورٹ آف پاکستان ءَ آڈیو لیک انکوائری کمیشن ءِ ہلاپ ءَ گوستیں گوشدارگ ءِ حکم نامہ شنگ کتگ۔ سپریم کورٹ ءِ حکم نامہ ءَ گوشگ بوتگ کہ اٹارنی جنرل ءَ گوشتگ، بنجاہی حکومت ءَ بینچ ءِ سرا اعتراض کتگ، ججانی ہلاپ ءَ بنجاہ تحریری درخواست داتگ انت۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ، بنجاہی سرکار ءَ بلوچستان ڈالچار کتگ، نہ مارا این ایف سی زر رستگ انت ءُ نہ کہ سی پیک ءِ فنڈ دئیگ بوگ ءَ انت۔ اگاں بنجاہی سرکار وتی وعدہاں پیلو نہ کنت، گڑا بلوچستان قومی اقتصادی کونسل ءِ دیوان ءَ بہر نہ زور انت۔ حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ، اسٹیبلشمنٹ، جے یو آئی ءُ بی این پی ءَ بلوچستان ءِ سرا ظلم باز کتگ۔ حق دو تحریک ءِ درستیں لوٹ آئینی انت۔ قوم پرست گلاں بنجاہی ءُ صوبائی سرکار مجبور کتگ انت کہ مئے لوٹ منگ مہ بنت۔ بلوچستان ءِ یکیں زندگیں لاش اے سرکار انت۔ بنجاہی تہی کارانی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ، بغاوت کنوکاں سیاست ءِ ہچ حق نیست۔ پی ٹی I ءَ 50 لکھ لوگ ءُ 1 کروڑ نوکری دئیگ ءِ وعدہ کتگ۔ کرپشن ءِ ہلاس کنگ ءِ دعوی کنوکاں وت کرپشن ءِ ریکارڈ پروشتگ انت۔ ریاست ءِ رٹ ہرچ وڑا برجاہ دارگ بیت۔ جماعت اسلامی کراچی ءِ امیر حافظ نعیم الرحمان ءَ گوشتگ، پیپلز پارٹی وتی اکثریت ءَ ثابت کت نہ کنت، کراچی ءِ میئر جماعت اسلامی ءِ بیت۔ کراچی ءِ مستریں جیڑہ لین ءِ لوڈشیڈنگ انت، لوڈشیڈنگ ءُ اوور بلنگ انت۔ کے ای ایس سی ءِ نجکاری ءِ بابت ءَ سپریم کورٹ ءَ مئے کیس موجود انت۔ پی ٹی I ءِ پیسریگیں جنرل سیکرٹری اسد عمر ءَ گوشتگ، گوں جہانگیر ترین ءَ منی رابطہ نیست، فواد چوہدری منی رابطہ انت، 8 روچ ءَ جیل ءَ بوتگ انت، جیل ءَ در اتکگ انت، آمیدگساں پیش بوگ ءَ انت۔ گوریچانی وزیرستان ءَ سیکورٹی فورسز ءُ ناشرکارانی نیام ءَ تیرگواری ءَ دو ناشرکار کشگ بوتگ، دو سیکورٹی کارندہ ہم بیران بوتگ۔ I S P R ءِ ردا تیرگواری ءَ دو ناشرکار ٹپی بوتگ۔ ناشرکارانی گورا سلاہ ءُ گولہ بارود ہم دزگیر کنگ بوتگ۔ سرکار ءِ نیمگ ءَ تیل ءِ نیاداں کمی ءَ پد اوستہ محمد ءَ ٹرانسپورٹرانی باڑہ کم نہ کتگ انت۔ اوستہ محمد ءَ چہ دمگاں سپر کنوکیں مردم مزنیں کساسے ءَ باڑہ دئیگ ءَ لاچار انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ ما گوں ضلعی انتظامیہ لوٹ کنیں پٹرول ءِ نیاداں کم بوگ ءَ پد تیل ءِ نیاداں کم بوگ ءِ واستہ گامگیج بزور ایت۔ خضدار ءَ محکمہ ایجوکیشن ءِ 545 پوسٹانی واستہ 1500 امیدواراں کاگد جم داتگ انت۔ 9 ءَ بگر داں 15 گریڈ ءِ پوسٹانی واستہ امیدواراں ٹیسٹ داتگ۔ بے روزگار ہمینچو گیش بوتگ کہ چندے پوسٹانی واستہ ہزارانی حساب ءَ مردم کاگداں جم کنگ ءَ انت۔ تیل ءِ نیاد ءَ کمی ءَ پد واشک ایرانی تیل انگت ءَ گرانیں نیاد ءَ بہا بوگ ءَ انت۔ تیل ءِ نیاد ءَ کم نہ بوگ ءِ سبب ءَ نودربر، کسان، ملازم، دیہاڑی ءِ سرا کار کنوک ءُ ایدگہ پڑاں سیادی داروکیں مردم تکانسر ءُ پریشان انت۔ مہلوک ءَ لوٹ کتگ کہ تیل ءِ نیاداں کم بوگ ءَ پد مارا کم نیاد ءَ تیل دئیگ بہ بیت۔ ڈیرہ الیار ءَ سنگ کنال ءَ ترکی مان اتکگ، بازیں کچک آپ ءَ کپتگ انت۔ ڈیرہ الیار ءَ اے سال ءَ بشی ہورانی سبب ءَ یک رندے پدا ہار ءِ جاورانی ودی بوگ ءِ ہترہ بوتگ۔ سنگ کنال ترک مان آہگ ءِ سبب ءَ دمگ ءِ جاہمنندانی زہرشانی درشان کتگ۔ آواران ءِ جاہمنند نجمہ بلوچ ءِ ہراساں کنوکیں لیویز کارندہانی دزگیر نہ کنگ ءِ ہلاپ ءَ آل پارٹیز کیچ ءُ سول سوسائٹی نیمگ ءَ تربت پریس کلب ءِ دیما زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ، آواران ءِ رضاکار ٹیچر نجمہ بلوچ ءِ نام گپتگیں ملزمانی دزگیر نہ کنگ انت، چہ ہمے پدر انت کہ سرکار سطح ءَ ملزمانی پشت پناہی بوگ ءَ انت۔ سیون شریف ءَ میونسپل انتظامیہ ءِ نااہلی ءِ سبب ءَ بنکی آسراتی ءَ زبہر انت۔ سیون سندھ ءِ سروزیر ءِ بنکی ہند انت، بلے ایشی ءَ ابید ہچ وڑیں آسراتی نیست۔ مہلوک ءِ گوشگ انت کہ سیون شریف ءَ ہمک وڑیں زند ءِ بنکی آسراتیاں زبہر انت۔ میونسپل انتظامیہ مہلوک ءِ واستہ گامگیج زورگ ءَ نہ انت۔ جیکب آباد ءِ دمگ گوٹ میاں احمد سومرو ءِ جاہمنند رحیم بخش سومرو ءِ آوار جنگ ءِ ہلاپ ءَ دمگ ءِ مردماں زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ، رحیم بخش سومرو ءِ بازیابی ءِ واستہ آوار جنوک 50 لکھ کلدار ءِ تاوان لوٹگ ءَ انت۔